السلام علیکم گائز، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے مولوی ولاگ، تے مولوی ولاگ کوں لائک کرو تے چینل کوں سبسکرائب کرو۔ جناب، اڄ اساں کھڑے ہاسے اپݨے گھر، ساݙے گھر لڳدے پئن پلیٹاں، تے آؤ تہاکوں اساں پلیٹاں the view کریندے ہیں۔ تے اساں کیویں پلیٹاں لوائیاں تے تساں کمنٹ ݙسݨا کہ مضبوط لڳیاں یا ڈھیلیاں لڳیاں۔ تے آؤ ساݙے نال، اساں چڑھدے پئے ہیں چھت تے، تہاکوں پلیٹاں ݙکھیندے ہیں۔ جناب، اساں ٻاہر ݙٹھا تے چھت تے ݙیکھو جناب، ساݙی اے پلیٹاں جیڑھیاں اساں فٹ کیتیاں ہوئیاں مسجد دے بالکل نال۔ تے جناب، تلے اے ساݙے چھوہر کم کریندا کھڑا ہے، مطلب کہ ویلڈنگ دا کم کریندا کھڑا ہے۔ اے ساݙا ہک ہارا ہئی صندوق دا، تے اوکوں تھوڑا جیہا ٹچ لاوݨا ہئی، اور اوندے کولے بعد میں چڑھ ڳیا چھت تے، تے میں چھت تے پاوݨ پئے ڳیا گاڈریاں دے وچ، تے تار ہوندی ہے نا سلور دی، اوکوں ولیٹݨ پئے ڳیا، ولیٹ تے تار پکی کرݨ پئے ڳیا۔ ݙیکھو تہاݙے سامݨے اے جیڑھی تار تلے لٹکی کھڑی ہے، ایکوں اتے ولیٹ تے گاڈری پا تے اتوں تار ولیٹݨی۔ اے میں اے کم کریندا ٻیٹھا ہاں جناب۔ اس کم تے میکوں کجھ تھوڑا جیہا سمے لڳ ڳیا، تے اوندے کولے بعد میں تھوڑی دیر بعد ایکوں مکمل کر ݙیا جناب۔ تھوڑی دیر بعد ایکوں مکمل کرݨ توں بعد اساں ہݨ تہاکوں ݙکھیندے ہاں پلیٹ the condition اتوں۔ اے ݙیکھو جناب، اے پلیٹ the condition ہے۔ اے اتے ہک کابل جیہا لڳے ہن، جیندی وجہ توں پلیٹ مضبوط ہے تے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے اوندے کولے بعد میں آ ڳیا تلے، کیونکہ سولر سسٹم شروع تھی ڳیا ہے۔ میں ہݨ آ ڳیا تلے۔ اے ݙیکھو، اے کابلے لڳے ہن، کابلے گول اڳوں مڑے ہوئے ہن کابلے۔ تے جناب، اے ݙیکھو، اے ٻاہر دی خوبصورتی ہے۔ ساݙی بیٹھک دی چھت دے اتے پلیٹاں لڳیاں ہن۔ اوندے کولے بعد ہک ٻئی شے، اے ݙیکھو جناب، اے اساں لایا ہے پیپ۔ پیپ لا تے اوندے پہلے لا تے نا، کیا آہدن اوکوں، سریا لا تے اوندے نال پیپ ویلڈ چا کیتا۔ ویلڈ کر تے تلوں وی ٹچ لایا، اتوں تار چا ٻدھی۔ ݙیکھو تیݙے سامݨے ٻدھی کھڑی ہے تار، تار وی اچی تھی ڳئی ہے۔ اوندے کولوں بعد اساں آخر وچ اندر آ تے اے ݙیکھو جناب، اے ساݙا انویٹر۔ جناب، ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تے لائک کرو تے چینل کوں سبسکرائب کرو۔ شکریہ۔ السلام علیکم۔